سلام عليڪم غريب جي سنگت وا کيڙا هلن مان آهيان توهان جو پنهنجو يوٽيوبر هو با توهان کي خبر ناهي توهان الائي ڪيترا شيون جيڪي آهن ٿيو اهي اگنور ٿا ڪيو زندگي ۾ سڀ شي جيڪو ماڻهو اگنور ڪندو آهي جيئن مثال طور توهان وڃي باٿ روم ۾ جيڪو شي ڪندا آهيو ان شي کي بعد ۾ نه ڏسندا آهيو اگنور ڪندا آهيو جيئن بس ۾ چڙهي ڪري پاسي تي جيڪو ويٺو هوندو آهي معتبر ڪو ان جي وات مان اچڻ واري ڌپ کي اگنور ڪندا آهيو. جي ڪلاس ۾ ويهي ڪري ماستر جي هڪڙا ٿڪيل ڀوڳ تي به کلي ڪري توهان ان شيء کي اگنور ڪندا آهيو. جيئن محفل ۾ ويهي ڪري گيس ڪڍي ۽ توهان ان سان لاتعلقي جو اظهار ڪندا آهيو. ۽ بادشاهه جيئن وري مان جا ويڊيا ڏسي ڪري وري انهي کي اگنور ڪندا آهيو لائيڪ ئي نه ڪندا آهيو. اڇي بات بولي آپ کو اڇي لگي تو ايسي ٿوڙا مار ديجئي هاتھ آپ ٿوڙا سا مار ديجئي. هو با خبر آ. خبر اٿا سمجهي نه. نهين. مان پاڻ نه سمجهندو آهيان مان ڇا ڳالهايان ٿو توهان بادشاهه ڪا ٿا سمجهو. پرينڪ هو گيا آپ ڪي ساٿ. الائي ڇا چيم. بهرحال مين مدي جو ڳالهه اهو آهي ته معنيٰ هر شيء جو گند ڪرڻ جو ڪو نه ڪو جڳهه هوندو آهي. جيئن مثال طور پان جو گند ڪرڻ جو جڳهه باٿ روم آهي تيئن سنڌي ميڊيا جو گند ڪرڻ وارو جڳهه معنيٰ انهن جو به هڪڙو باٿ روم آهي جيڪو توهان نه ڏٺو آهي مطلب توهان ڏٺو هوندو ٿي سگهي به متان اگنور ڪيو هجي سو اڄ ان باٿ روم ۾ گهڙنداسون. ۽ ڪم وارو ڳالهه بادشاهه ان باٿ روم ۾ توهان سڀ ئي گند ڪري سگهو ٿا معنيٰ توهان جو عمر 60 کان 70 سال آ توهان جو عمر 12 13 سال آ جا توهان سڀاڻ ڦري ڄمڻ وارا آهيو. ڀائي جان ڪجھ زياده نھين ھو گيا يي مطلب ڪجھ ڀي. ڪو به اشو ناهي ڪو رول ئي ناهي توهان ان ۾ باٿ روم ۾ توهان ڪري سگهو ٿا گند ۽ ٻي ڳالهه پنهنجون اکيون نڪ ڪن وات سڀ بند ڪيو ۽ هلون ٿا ويڊيو جي طرف منهنجو مطلب آ هلون ٿا ان باٿ روم واري گند ۾. هو بادشاهه، توهان به سوچندا هوندا ته ڳالهه گند جو ڪيو اٿس، ڏکاري چنڊ ڇڏيو اٿس، اهو ڇو؟ پر هاڻ ٿورو اڳتي به ته هلو. هڪ دل ٿي چوي توکي ڇڏي ڏيان، ٻي دل ٿي چوي توسان پيار ڪيان، ٻي دل ٿي چوي توسان پيار ڪيان. هو بادشاهه، پيار پوء ڪجان، پهرين زهر کڻي آ ته مان ته مران. تي مرڪي ٿو تون مون سان ملين، ڪنهن ڳالهه کان ڪيئن انڪار ڪيان، ڪنهن ڳالهه. هيڏي هو بادشاهه، مان کي لڳندو دنيا گندي آ، پر دنيا وڏي ماء جي تي آ، مان کي هاڻ معنيٰ پڪ ٿي ويو. ههڙو گند ههڙو چنڊ هوندو ۽ پوء اسان جهڙي دلين تي ان هوندو معنيٰ ڇا چوان. بس واقعي خبر آ مان گند پيو ڪيان پر هاڻ منهنجي دل مان الائي ڪهڙا ڳالهيون ٿا نڪرن. ههڙن کان چا ته ڪلام نه ڀرايون نه ته وري بندوقون نه ٿا ٺوڪيون. ڇو ٿا ڀرين اهي؟ ڇو ٿا ٻين جو گهر برباد ڪن؟ اهڙا ڪري. بس هلو گانو ٿي ويو. پوء انهي کان تو پرائيويٽ ۾ ڇو نه ٿي گهرائي؟ اسان جي دل اسان جي جذباتن سان کيڏڻ کان ڀلو نه هو ته تون پرائيويٽ ۾ ڪري ڇڏ. هڪ دل ٿي چوي توکي ڇڏي ڏيان، ٻي دل ٿي چوي توسان پيار ڪيان. هو با مان چوان ٿو جيڪو هڪ دل چوي ٿو. دل ٿي چوي توکي ڇڏي ڏيان. اهو ڪر، خدا کي مڃ، هيڏي ٻانهون ٿي پٽ، اهو اهو ڪر، اسان کي هروڀرو نه مار، هيڏي قرآن جو قسم مان. قرآن جو قسم روئي به ڏيندس ايمان سان. ته روئان ئي ٿو، اهو نه ڪر پٽ، اهو پهريون جيڪو دل چئي ٿو اهو ڪر، جان ڇڏا، نياڻي پٽي نه پٽي اسان پٽينداسون، اسان پٽينداسون، اسان جا. اسان جي ئي ڦاٽي پئي آهي. هيڏي هو بادشاهه. توهان کي لڳي ٿو ته معنيٰ اهو سين ائين آ ته نياڻي نياڻو، ڇورو ڇوري، چنڊرو چنڊري، ڪتو ڪتي پڪڙجي پيا آهن، ابي ڏٺي ورتو اٿن، هن؟ پر بادشاهه يقين ڪندو سچائي اهو نه ته سچائي اهو آهي ئي نه. سچائي جو خبر پيندو توهان چوندو سچائي کي وٺي پهرين ته سچائي کي ٻه ٽپا ڌرن. آهي ته ڪونه ڪنهن پوڙهي جو نالو. هو ڀائي ڪهڙا ماڻهو آهن جهاز ڪري رن وي هي بڻا ڇا آهي هن عمر ۾ بڻا تون ڪو مال چار وڃي مال ڌار وڃي ڪو گهر کارا. دل واري ويڌن کي ڇا ڪيان. هتي پراوي پوڙهيون پيو کارائي پراوا ڪيمرا مين ايڊيٽر ڊائريڪٽر کي به شرم ناهي هن غريب کي وٺي لنگهائي ڇڏيو اٿس. مطلب ماڊلنگ ۾ ۽ هن جي به مونکي لڳي ٿو ننڍي هوندي کان اهو ئي شوق هو ته هيترو ڪمائي ڪمائي وڏو ٿي ڪري ڪنهن نه ڪنهن پوڙهي سان ڪندس مطلب ماڊلنگ ڪندس ته اهو ڪنهن ڇو ٿا ڪيو. نه هن مطلب معنيٰ هن عمر ۾ ڇا ثابت ٿا ڪرڻ چاهيو ته توهان ۾ مستي آ پوء چئو ٿا ته نوجوان نٿا وڌن نوجوان ڇا مان جو ڪندا ترقي نوجوان ترقي ڪندا ٿا ڪنهن مان هٿ ته ڪڍو نه ٿا نوڪرين مان هٿ ڪڍو نه ٿا ڇوڪرين مان هٿ ڪڍو مارڪ خدا جو پيو ڀلا ڪندو ڇا اسان ڪيون ڇا وري جي ڳالهايون ٿا ته چئو ٿا ٿا ڪيو. دل وارو حال مولا گنج تنهنجي مان هڪ پيارو ٿي گهران. او ڀا نياڻين جي وري فرمائشن کي ۽ شوقن کي به الائي ڇا ٿي ويو. هاڻ رب کان ڪو پيارو ٿي گهري ته پيارو گهري باقي هي ڪا ٿي گهري. نه نه هي به ماڊل هي ماڊل آ ته پوء مان ڀلا جڏل آ ڇا؟ تنهنجي مان هڪ پيارو ٿي گهران. او ڀا ابا هي ڇا آهي؟ هي ڊانس جو ڀيڻ جو ڇت لڳو پيو آ ڇو؟ نه نه ڊانس هي ڊانس پيو ڪري ڇا؟ هي ڪارو ڪارو منهن ڪري ڇڏيو اٿس ڊانس جو ڇو؟ مان کي ته لڳي ٿو ڄڻ ڪنهن بس جو ڪلينڊر هجي ۽ ان ۾ وري ويهي ڪري فل ٿيو آ بس هاڻ ٻين کي چئي پيو ته. تنهنجي مان هڪ پيارو ٿي گهران جو. مان کي لڳي ٿو ڪنهن ڀت ۾ ڄڻ مين پڙي کاڌي اٿس رش لڳي پئي آ ماڻهو پري ڪري ٿڪ ٿو اڇلي. پري پري ڪيا پٽ پري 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 وٺجي ويو آهيان ٿڪ اڇلڻي آ پري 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 ڀيڻ. جنهن کي ڏسي ٺرا ٺرا ان کان سوا نه ڪجهه گهران. هيو اٿئي وري ڪاري ڪارو مون ڪيو نه هاڻ ڪئي نه گند هاڻ ان لاء ته مان وڏو ڀونڪندو آهيان بابا توکي ڪهڙو لاچارو توکي ايڏو هوس چڙهيل آ هوس جا پوڄاري تون ڪٿي وڃي وٺي ڪري ڪر پوء تنهنجو گانو گاني ۾ ڇو ٿا وجهون ڀلا ان ۾ ڪو ايوارڊ ٿو ملي ڇا ڪو وڏو اسپانسرشپ آ ڇا توهان وٽ. جنهن کي ڏسي ٺرا ٺرا. دل ته چئي ٿو مان وڃي ٻڏي مران. ته وري گانو ٺاهينداسون. پوء سڌو سنئون ڪيو پر اهو ڪهڙو ڪار مون تان ڪيو. مان ته چوان مري ته ٻڏي يا ڀيڻ ڇوڪري نه ٿي مري نه. ان کي به ڪيڙو الائي ڇا. نڪي مون کي وين کپي نڪي بلو لين کپي مون کي کپي رڳو ساٿ تنهنجو. هيڏي او جيجا مان ٿو چوان ساٿ کي ڇڏ پهرين ته اکيون کپن توکي. جو خبر پوي ته سامهون وارو ساٿي نه بلڪه مان کي ٿو لڳي ڪو هاٿي آ. سمجهه ۾ ڇو نه ٿو اچين. هو بادشاهه مان کي هڪڙو ڳالهه ته ٻڌايو. اسان ڪو نوجوان ڪو غلطي ڪنداسون نه ته ڪو نه ڪو اچي چوندو اچي ته. ابي پڙهائي لکائي ۾ ڌيان لگائو آئي اي وائي ايس بنو اور ديش ڪو سنڀالو. ليڪن نهين تمهاري ۾ جنون هي. پر مان جي دل جو خواهش آ ڪو مڙهو ڪو غلطي ڪري نه ته ان کي به ڪير هيئن چئي. چاچا او ڀونسڙي والي چاچا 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 هو گيا بس ٿوڙا ريسٽ ڪر ليجئي ورنه ريسٽ ان پيس هو جائين گي. سو بهرحال ويڊيا انهي جا واڻ جام آهن سڀاڻ نه پهرين وري ان جو ٻيو پارٽ به اپلوڊ ڪندم تيستائين ان کي لائيڪ ڪيو ڪمينٽ ڪيو شيئر ڪيو بادشاهه شيئر ڪيو ۽ مان کي سسڪرائبرن جي فل ضرورت آ مان ڪڏهن نه چيو آ ويڊيو ۾ سسڪرائب ڪيو پر اگر جي نوان آهيو ته سسڪرائب ڪيو بادشاهه قرب ڪيو ۽ لائيڪ ڪيو ان لائيڪ ڪندا آهيو مان کي خبر نه ٿو پئي ڀلا پلان ته جمع ٿي ڪهڙو مان توهان جي ڪتي جا بسڪوٽ ٿو کڻان بابا لائيڪ ڪيو ته هروڀرو ايترا ڏسو ٿا ڀلا انهي ۾ به ڇا ڇوان ڪندو لائيڪ مان کي خبر آ ڪارو منهن ڪجي مان جو هلو الله حافظ. دشمن لاء آهيون اسان هڪ پوڙي ڀرسان گذرن ڇورا ته به ٿورو مڙي ڇو جو مهنگو پوندو سڀن کي ڦڏو آ نالو پنهنجو وڏو آ خوش آ جيڪو پاڻ سان گڏيو آ ڀلي پڇي ڏس ڪنهن کان جي راء ناهي هل پٽ هتي تنهنجي جاء ناهي. هل پٽ هتي تنهنجي جاء ناهي.